الرحيم والمفعول فيه. Ji mefaela ê çare mef'ûlû fîhê. بله. وهو مفعول فيه ما سلط عليه عامل على معنى فيه. ام سلطة سري و عامل اكثر معنى فيه. من اسم زمان چی اسم زمان به؟ كصمت يوم الخميس يعني في يوم الخميس. أو أو رجا بيشمي أو ظرف زمان معين عين زمان ده. بله. إيه معين يعني أو بلية مثلا روج بلية شخير. بله. أو حين حين نبلية قاسكي يعني في حين. بله. أو ظرف زمان مبهمة. بله. أو أسبوعا أسبوع ظرف زمان معينة. أو اسم مكان مبهم يا اسم مكانك مبهم والجهات اسم مكان مبهم كجهات السنة. Demek ki اسم زمان چه معين به چه مبهم قبول ناس با تقدير فعل خود که. بله. اسم مكان گره مبهم به. بله. مبهم کی جانه؟ جهات السنة وكا أمام پیش بله. فوق سر يمين راست عكس هنا عكس پیش خلف عكس فوق تحت عكس يمين شمال. بله. ونحوهن وبنزري كعند ولدها. اما وكا وانا وبنزري وانا ابهامي دا وكا وانا چو اما مثل پیشاته نبلگه چخایه حتى دنيا به پیشاته. بله. عندج الجمع الجمع كل في كلك في كلك في كلك او مفهمه او حمك نسر وانا. بله. والمقادير جمع جو جهات استا وكا وانا ونحو وانا وكا مقادير يعني اسم مكان مفهم جهات استن ومقادير. بله. كالفرسخ مثلا فرسخ sonay belliye ama avavi ne belli. Tamam. Başlangıcavi ne belli. بله. وما صيغ من مصدر عاملي إيه كواتا تشكل مصدر عاملي خو. كقعدت مقعد زيتين أو قبل نصف تدفع كافيا معينة كنا قبل كده. تمام. تمام شو رونشتم شونا زيدي شونا زيدي بلي بجي كنت قبل نصف تدفع في الخو. Demek اسم مكان اسم مكان جنب مبهم مبهم جهات استنى وعند داجي هتا حمك سري ومقادير جي هتا حمك سري وما سيم نصر عاملي هيجي أو جي أول أو جي جيبو كسته حال هذا جيبو فرتي استعمال كرن جيبو كسته استعمال ويجي قبول كرنه فهمت كيف؟ بله. الرابع من المفعولات المفعول فيه إشارة مفعول فيه هو المسمى ظرفا جذب ظرف. فهمت كيف؟ هو كل اسم زمان أو مكان إن اسم زمان يا مكان السلطة عليه عامل على معنى فيه مثلا تبقى سري عاملكي سر معناه في وقت تخيني معناه فيه اللي خياتك بس دي صمت يوم الخميس يوم معناه شيء صمت في يوم الخميس. بله. جل أو إيه زمانية جلست أمامك جلست في أمامك. بله. وعلم بما ذكرته ها صانيج تشيكم ذكر كير أنه ليس مجو جركي سلط عليه عامل على معنى في بيان. بله. شفت تعريفكم مجو هاتفاني أنه ليس من الظروف يوما وحيث من قول تعالى إنا نخاف من ربنا يوما عبوسا قمطريرا وقول تعالى الله أعلم حيث يجعل رسالته. بله. يومنا إنا نخاف من ربنا يوما وحيث الله أعلم حيث أمزانك وانا نمفعول فينا. بله. نوري نزل فاين نمفعول فينا. چما؟ چونكي نسر معنا فيه. أنا توي أم ترسنش ربي خو أم شت ترسن أو روزك أوها بشدته. وك عبوس يعني عبوس يكون واصل شعب قاباتي خمتي أو بشدتي برشق يزو. تمام يعني هو يعني روز روزك يزور. تمام. أم جوي روي ترسن أبي أم دوي روي ترسن دورة ترسي فايدة ناده بي أم جوي روي ترسن يعني زورا يصير أو مفعول به. بله. نسر معنا فيه. خدا زانه بجيه حيث مكانه بجيه كل رسالة تيخي يعني علمته هذا معناه يعلمه يا فاطمة نسر معنا خويه. بله. نه خدا زانه ترين كي نزان خدا زانه بوري يعني خدا بو خدا وری زانه یه امزان معنای نه نه معناه يعني خدا دور دا زانه خدا بوری زانه. بله. ونسي مفعوله به نه مفعوله فيه. بله. تمام. فإنه مميز أو يوما حيث وإن كان زمانا أو مكانا ولا يكون زمان يكون مكانه لكنما ليس على معنى فيه نسى معنى فيه وإنما المراد أنهم يخافون نفس اليوم شو رؤية الترسل يجب مفعول به. بله. وأن الله تعالى يعلم نفس المكان المستحق لوضع الرسالات جيوي ويجيزانه ها؟ بله. لوضع الرسالات فيها يقول وضع الرسالات وضع بور زانه فلهذا جبوفي قاسي عرب كل ما مفعول به هذا جملة مفعول به فكي جاء مفعول به عامل إن نخافو ذاتا إيه يوما أمزان نخافو يعني. بله. أما إيه حيث تدي أفعال التفضيل مفعول إذا عمل ناكه. بله. نوري أنج فعل دا اسم ظاهر دا فعل دا مثلا كل ده عملت كده. بله. ورا جمهوري جدو عامل حيث فعل مقدر مثلا نعلم يعني. فعلك مقدرة دل عليه علم علم ده تسريت كده. Çünkü me got ef'alu tefdîl di mef'ûl bihî de emel nake. Belê. Ey ye'lemu heythu yec'alu risalete. Tamam? Yani Xuda wurê zane. Yani mef'ûlê ye'lemu ye. Kerem ke. Ve ennehu leyse minhuma. Ne were û hat zanîn çi ku min got terîfa ku min got ne ji zeman û mekanê eyden nehu en tenkihuhun. He? Leyse ve ennehu leyse ve ennehu leyse minha. Yazmak Hate çi ye? En tenkihuhun. Berî wê, berî wê. Guhdar nakî xêra. Nasıl? وأنه ليس منها أيضا. Ha, minha. Hatta minha ye, ne minhuma ye. Belisi. He? Minha evet. Tamam doğru evet. Minhuma yazkiriye. Ve ennehu leyse minha ne zurufa ye. Tabii acaba zarfa ye. Yani ne mef'ulu fihi ye. Nahu en tenkihuhunne. Min kavli teala ew en tenkihuhunna ji vê ayeta ve tergabune en tenkihuhunne. Mêze mana li ser mana kî vê ve tergabune fi en tenkihuhunne. Ser mana fiye. Belisi. Yani isteka ve he nikah wanda ve ragibe. Wextê ku bi fê be mana isteke. Teşwîqe. Belisi. Wextê ku bi enê be mana û i'raz kir. Berê xwe vedgerînin. Li Belisi. mana kî vê fi en tenkihunne. Ser mana fiye. Ama en tenkihunne ne zarfe. Me gotu gere ser mana fi be ve ya zaman be ya mekan be. Belisi. Loma vê ne mef'ulu fiye. Tamam. مثل لأنه وإن كان على معنى فيه ولو سمع معنى فيه لكن ليس زمانه ولا مكانه فهمت كيف؟ Belisi. لا زمانه ولا مكانه أم بيقول بسكن Tamam. أم بيقول بسكن چون جاز قال اسمي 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 تمام Tamam. أم بيقول سكن واعلم ها Belisi. وجي سكن يزا وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.